العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا. ربنا إنك أنت العزيز الحكيم. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء ولساننا من الكذب وعيوننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. رب العالمين يا رحم الراحمين يا مجيب السائلين يا ستار العيوب يا غفار الذنوب. الله أرى ذنبك كرم سكر المجرم الملائكة لله ولا إشارة الناس فرون الغريب السكر الذهب صار الدير الغريب تقدر ورمى بنا رقبت منتلي هتلي ترى بنا حياة مازير بنا نبرد الله عرب بنا حياة مازير الله رب العالمين يا رحم الراحمين. عرب بنا الدين وسنتي فرسل بالبرد الله
والله ربنا بتبت الدنيا النبي نورد إذن قنا بالله دريا من دريا رسنا إذن قنا بالله الله ترى الله هذا بدرنا الله يا رب سائر ليا يا رب تمام قنا وقريب الله الله يا قنا ورد إذن تطرح رمضك بالله الله بنتن حبسال على مرضوم حق اللي صبر غريزر الله والله ترك سير اليوم عربي قنر قنر مقريدي الله والله مريديان سندري فاقيد مريديان أبتل الله ترك سير اليوم تمام قنر مقريدي الله الله جوانا كل الله تعالوا لما الفرن فعلا كل الله تربك سير ليا ترى تمنغنا قريدي الله والله لك نصد الله أجب حفظي يا فرك سير ليا رب العالمين ترشفنا قرآن رسل النبي راشدوا فرك سير ليا ترى تمنغنا قريدي الله عربي قرآن حياة لما قريدي الله دلر وشنتي فرشني قريدي الله رب العالمين رب من قدر قريدي الله حياة قريدي الله دلر وشنتي فرشني قريدي الله رب العالمين كسر بمزل التفرد الله خبر ماذا على شانتي تكيدي شانتي لبدريدي الله خبر بلد الدربانيدي الله خبر ماذا صبر رجو فرد بريدي الله رب العالمين يا رب الراحمين والله أجهب زيدو فوضر بابنا بسرمان سرمان الله تنتظر آخرة ربنا تنقريس الله رب العالمين يا رب الراحمين الله فوضر حقاني ربنا دوانيتي حقاني عالمنا ونيتي من نقريس الله محدث مفتنا ونيتي بنتي تندنيتي من نقريس الله فوضر الله كمدر الله رب العالمين يا رب الراحمين سند الله فانظروا عند الله فانظر دمروا عند الله فانظروا عند الله فانظر اغنى وستروا جنة نبيدي الله جنة خربيدي الله رب العالمين يا رب الراحمين حدث فوضر ترغر بناي এখানে আমারে আল্লাহ চলেন বানাই গাড়ি বানাই এখানে বস্তু বেদ গুণের পছন্দ বানাই বেদ গুণের জন্নতুল ফিরদৌসের নবী জগন্নাথ ফরমায় আল্লাহ রব্বুল আলামিন ইয়া রাব্বুল আলামিন আর মুসলমানের গুনার মাফ করে দে আল্লাহ সারা দুনিয়ার মুসলমানের গুনার মাফ করে দে আল্লাহ মুসলমান লোকের কল্পনা তবে তাতে আল্লাহ তৌহিদ আল্লাহ তানজানিয়ার জমিনে দুশমন নগরের আল্লাহ তৌহিদ আল্লাহ একটুর নবায়ের দুগুনা পাত্তর আল্লাহ তৌহিদ আল্লাহ গাজার মুসলমানের রমজান করবে আল্লাহ তারা কারাম করে আল্লাহ রব্বুল আলামিন তেসানি আল্লাহ শীতে শীত আল্লাহ তোমাকে জানি করে একটু যাবে নাই রমজানের খানা ঘরে ইসরায়েল করতে আল্লাহ সুরাগুরি ভাষণ বলতে মদের আল্লাহ আর রহমান যখন আল্লাহ দিকে ঈশ্বর জানাটা করবে আল্লাহ তারা আল্লাহ দিনের ব্যবস্থা করে দিয়ে আল্লাহ আর খান্দাসের মশলা গান তারা তুলে করে দিয়ে আল্লাহ ও আল্লাহ রহমান তান্নবের আল্লাহ আর তার মাদে হাসন রব্বুল আলামিন যারা শরীর মেজারে তার খারাপ জমির আল্লাহ হাস করে আল্লাহ
তারার জমানের বাসাটা কি করে আল্লাহ তারার হাতের মাদার তারা জমানের আজাদ করে আল্লাহ আর দুরালের ভারত মাদার হঠাৎ রাখি আল্লাহ মুরব্বী উড়ে লামে পড়ে তো কষ্ট আল্লাহ ও রব্বুল আলামিন বাইরে সার বাগে সম্মর বাগে ও আল্লাহ ইয়া তো রব্বুল দাগা আনসার দে অন্তরা দিয়ে দিতে আল্লাহ রব্বুল আলামিন ইয়া রাব্বুল তালাকা তাআতা আল্লাহ তুমি আল্লাহ গরম ভালো গরম করে আল্লাহ শীতকালে শীত করে ও আল্লাহ দুনিয়া জমিন মেরার বাদ্দার লোকে নবরে আল্লাহ عندنا زندگی مرحبت کرنے کو نظر ہے اللہ ہمارا انسان ملک ہے اللہ درمار مرحبت تدسازے اللہ ہمارا تیرے کے مزورت تدسملک ہے اللہ ہمارا زبطر اللہ تدسازے اللہ ہمارا تتدا فکتا گئی تارا غدر کے زیارت کر رہا ہے আমার মুসলমানদের জাত দুশমনের বলে বলে বেজ্জত করে দে আল্লাহ ও রব্বুল আলামিন মুসলমানদের বদল করে দে আল্লাহ তোকে গোলে তজরে দে আল্লাহ তোকে গোলে যখন আজকে দস্তানার করি আর মশলা গান তারা তো বলে দে আল্লাহ আল্লাহ যারা মাদে আসরে দিয়ে এবার অবস্থার পুনরাবৃত্তি করে দে আল্লাহ رب العالمين على سبحانه محمد برزا ورحمنا ورحمنا الله والله استغفر الدنيا دي آخرة النبي بلد بلد نرجو الله رب العالمين على استغفر بنا توكل الله رب العالمين استغفر رحمنا ورحمنا الجنة بريورا أصغر بمسام عرب استغفر بلغن نقرد الله عرب الزبر الهرب بلغ الله رب العالمين يا الراحمين يا مجيب السائلين والله رزق بلغ الغيب تكن نقرد الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين آمين برحمتك يا أرحم الراحمين